سمورا جو گهرائڻ وارو رب ذوالجلال آ، وڃڻ وارو آمنه جو چئو لال آ. گهرائڻ وارو به شان وارو آ ته وڃڻ وارو به چئو شان وارو آ. گهرائڻ وارو آ الحمدلله رب العالمين. گهرائڻ وارو جو رب العالمين آ، وڃڻ وارو وما ارسلناک الا رحمت للعالمين. گهرائڻ وارو رب العالمين آ، وڃڻ وارو نبي رحمت للعالمين آ. چئو منهنجو نبي جهانن جي مٿان رحمت جو بڻجي آيو، پکين جي مٿان به رحمت، ڍورن جي مٿان به رحمت، زمين جي مٿان به رحمت، سمنڊن درياهن جي مٿان به رحمت، يتيمن جي مٿان به رحمت، بيواهن جي مٿان به رحمت، غريبن جي مٿان به رحمت، اميرن جي مٿان به رحمت. الله فرمايو منهنجا حبيب، او منهنجا سهڻا نبي، او منهنجا دلبر نبي، مان الله توکي رحمت سان نوازي موڪليو آ. هر نبيء کي رحمت ڏنم، لب ڪنهن کي ڪنهن کي جهول رحمت، پر تون جهان جي مٿان رحمت. سائين پنهنجي هيئن آرام واري حجري مان منهنجو نبي ٻاهر آيو آ. جڏهن براق جي رسول الله تي نظر پئي آ، خوشيء ۾ براق ٽپا پيو ڏي. جبريل براق جي واڳ کي ٿو جهلي، چئي يا براق فوالله ما رڪبڪ مثله، اي براق تون ٽپا پيو ڏين، توکي خبر آ اڄ تنهنجي پٺيء تي ڪهڙي هستي سواري ڪرڻ واري آ. اي براق اها هستي اڄ تنهنجي پٺيء تي سواري ڪندي، جنهن هستيء جهڙي سواري اڳ تو تي براق ڪنهن ڪئي نه هوندي. ان هستيء جي سواري ٿيڻ جي ڪري، ان هستيء جي سوار ٿيڻ جي ڪري براق جو جنت جي براقن جو سردار بڻجي ويو. ڏاڍي ته چئو سبحان الله. سائين جن زمزم جي کوهه تي آيا، وضو ڪيو. جبرائيل سائين جن کي زمين تي ليٽائي سائين جن جي هيئن دل مبارڪ کي ڪڍي زمزم جي پاڻي ۾ ڌوئي وري ساڳي جاء تي لڳايو. اتي سائين جن براق تي سواري ڪئي آ. قرآن ٿو چئي رات جو ٽئين آ، ڇو ته عربي لغت ۾ نهار ڏينهن کي چئبو آ ۽ ليل رات کي چئبو آ. قرآن ٿو چوي سبحان الذي اسرا بعبده ليلا. ڏاڍي سبحان الله ئي نٿا چئو، مان ٿڪو پيو آهيان ڏاڍو. هن سائين محمد هاشم جي سرار تي آيو آهيان. رات 4-5 اسان کي ٿيو ٿا وڃن پنهنجي گهر رواني ٿيڻ ۾. ڏاڍي سبحان الله. ڇا ٿو قرآن چئي؟ چي پاڪ آ رب جي ذات. ڪنهن جي؟ چي رب پاڪ آ. الله فرمايو پاڪ آ مان رب جي ذات، تعريف جي لائق منهنجي ذات آ. الله فرمايو منهنجي طاقت تي نظر ڪر. ابو جهل وارا خان ننڊ ۾ هن، وليد وارا ننڊ ۾ هن، عتبي وارا ننڊ ۾ هن، شيبي وارا ننڊ ۾ هن، ساري دنيا ننڊ ۾ آ، پر مان الله محبوب کي جاڳائي اڄ انهي درجي تي ٿو پهچايان جتي ڪوئي پيغمبر نه پهتو، انهي ڪمال تي ٿو پهچايان جتي ڪوئي پيغمبر چئو نه پهتو. اهو چئو منهنجي محمد جو شان آ. واهه منهنجا رب، ايڏو توکي محبوب پيارو آ. سائين براق تي سواري ڪئي آ، جبرائيل هلي ٿو، سائين جي سواري هلي ٿي، ڪافي منزل مڪي کي ڪري ڇڏي آيا. اتي اڌر منزل ۾ پهتا آهن. بيابان جو علائقو سنسان جو علائقو آ، چئو طرف ڊڀ ديون ڪانڊيرا درخت هن. سائين جبرائيل ٿو چئي الله جا رسول، او نبين جا سردار۔ سردار، نبين جا پڳدار، سائين هلو ٿا هن جاء تي برڪاتون نفل نماز برڪت جون پڙهو. جبرائيل هيء ڪهڙي جاء آ؟ چي الله جا رسول هيء وادي يثرب آ. ٿوري گهڻي ڏينهن کان بعد ۾ هجرت ڪري هن جاء تي ايندؤ. سمورا چيو ته معراج جي هڪ سال کان پوء برابر منهنجو مصطفيٰ هجرت ڪري يثرب آيو. مديني جو پراڻو نالو يثرب آ. اهو مدينو اڳ ۾ وبائن جو شهر آ، تڪليفن جو شهر آ، ڏکن جو شهر آ. مدينو مدينو تڏهن ٿيو جڏهن منهنجي پاڪ مصطفيٰ جا قدم چئو مديني رٺا. منهنجو نبي جي مڪي ۾ ڄايو، مڪو مڪرمه بڻجي ويو. نبي مديني ۾ آيو، مدينو منوره بڻجي ويو. نبي انصاري ايوب جي گهر ۾ آيو، رحمت جو مرڪز بڻجي ويو. نبي جابر جي دعوت تي آيو، برڪتن ۽ شفا جو چئو مرڪز بڻجي ويو. اڄ منهنجو نبي اما عائشه جي حجري ۾ آ، روضه جو اطهر بڻجي ويو، جتي رات ڏينهن رب ذوالجلال جي رحمت جو وسئي وسي پئي. پيغمبر جي روضي جي مٿان، اما عائشه جي حجري جي مٿان خدا جي رحمت پئي وسي، پر جيڪي گڏ ستل جو جوان هن، صديق جي مٿان به رحمت، عمر جي مٿان به رحمت، جنت البقيع وارن جي مٿان به رحمت، پر جيڪي هيئن ديدون نبيء جي روضي ۾ وجهو ويٺا آهن، انهن جي مٿان به چئو رحمت وسي ٿي. آهي جا ڪونهي؟ واه منهنجا دلبر نبي اڳتي هليا هن. جبريل ٿو چئي، الله جا رسول سائين هي جبل جو علائقو آ، هن جاء تي به برڪاتون نفل نماز پڙهو. جبريل هيء ڪهڙي جاء آ؟ چيسي جبل طور آ، جاتي حضرت موسيٰ الله سان ڳالهائيندو هو.